او پار تساں تکو، تساں کی نظر اچھنی ہوسی ہے دربار۔ دربار پر جانے نی خواہش ماڑے خیال ساڑی اتھے ہی رہسی ہے جی۔ اے تساں تکو کشتی والا وی جنا نسی گیا، تے دربار جیڑی ہے نا جی بڑے دور ہے، او اپر۔ می لگنا اج دربار ساڑی اتھے ہی ہے۔ اج کدھر آئے ہوئے؟ السلام علیکم۔ دعا شعا منگنے، کس نی؟ شادی نی؟ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ تساں نی خدمت چ فیر حاضر ہاں اک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے میں آئی چکیا ہاں جی باہر، تے چابی ہے ہتھا وچ، تے موٹر سائیکل ہے کونی ہے۔ اج جانا اساں بڑے دور۔ عوام تساں تکو بڑی سپیڈ جائی رہی ہے، کھلنے شلنے کونی، انہاں نی جے بریکاں لگنیاں نا، او جائی تاں دور ہی لگنیاں آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس ویلے جی دھپ ہے نا جی، او ہے بڑی تیز۔ تے اج جانا وی بڑے دور ہے، اس وجہ سے اساں نکلی آئے آں تھوڑے جلدی، کیونکہ اتھا پہنچنے لگسی تھوڑا زیادہ ٹائم۔ تے موٹر سائیکل کھلتا ہوا پتہ نہیں کتھا، اسی کی وی لوڑنا پیسی کہ کھلتا ہوا کتھا۔ تے باقی جلنے پہلے موٹر سائیکل لوڑنے آں، تے فیر جلنے آں اپنے ٹھکانے تے۔ سو اس ویلے اساں پہنچی آئے آں جی انکراں نے مقام تے۔ اس ویلے اساں نال موجود ہے جی چوہدری شعیب فرام کھیری۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اور سناؤ؟ اللہ نا شکر۔ کدھر آئے ہو اج؟ اج ادھر آئے ہاں انکرا۔ انکرا دربار تکنے۔ دربار تکنے سا، ڈیم تکنے سا؟ جی، نال ڈیم وی تے نال دربار وی۔ دوئے؟ جی۔ تے کوئی کھانے پینے سا کچھ وی نہیں آندا نے، بھکھے ہی جلساں اتھوں۔ اس طرح دھیاڑی بس۔ تساں آخیا اتھا کوئی بندہ اساں لبھی جاسی انکرا، اس طرح پوڑی گساں۔ ہاں۔ او پاپا پچھے لگا سا، او وی خدمت کری رہیا تھا۔ جی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ شکر اللہ نا۔ کدھر پھری رہے ہو؟ اساں آئے ہاں دربار پر جناب۔ دربار پر؟ جی۔ سلام کرنا سا؟ جی ہاں۔ تانے پانی بڑی تیزی نال چڑھی رہیا ڈیمے نا۔ جی بالکل، پانی آئی رہیا۔ تے اساں وی ادھرے آئے ہاں تکنے تے۔ پانی تکنے سا؟ ہاں۔ روز تکنے ہوئے سو؟ ٹیمے تو بعد آئے ہاں۔ عرصے بعد آئے ہو، اتھے رہی تے وی؟ اتھے رہی تے وی ٹیمے تو بعد آئے۔ فیر اساں چنگے آں کہ ٹیمے نال پہنچی آئے ہاں۔ جی۔ نہیں تے اتھے نی عوام ہی کونی اچھنی ہے۔ باقی اساں تکو دوروں دوروں عوام اتھے اچھنی ہے۔ کولا نی تے اچھنی ہی نہیں نا۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ اساں آئے آں تو تساں نسی جلے ہے۔ بس اساں ہن ٹائم ہوئی گیا۔ ٹائم ہوئی گیا جانے نا؟ ہاں۔ کیونکہ کھانے پینے سے کھڑنا کیا ہے؟ کیا کھڑنا ہن، اتھوں اتھے کیا آ؟ نہ گھر۔ ہاں، ہاں، بالکل۔ اساں تو ظاہر اتھا کچھ وی نہیں لبھنا پانیاں سے بغیر۔ صحیح گل ہے۔ چلو۔ نال کہ نہیں اچھو نا، اتھا دورے نے بندے اچھنے، نال آنے کھڑے۔ اے اس بندے آ جاندا ہے تے اے تو ہن نہیں آندا ہے اس۔ اے میں نہ کیا آندا۔ آ جا ادھر، ادھر۔ میں نہ کیا آندا جے تساں، میں چلو انکرا تکی جلے۔ اچھا۔ انکرا ادھر سی نا، اوپر سی نا۔ پر ہن پانی دسنے سا آندا اس۔ میں چلو دربار ہی دسیا تھا۔ بہت سوہنا ویو ہے۔ اور؟ وہ آنا۔ چلو، فیر انشاءاللہ گپ ہونی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ نیچے سا دربار نی طرف سفر جاری ہے جی۔ او پار تساں تکو تساں کی نظر اچھنی ہوسی ہے دربار۔ تے اے نکا وی کھلتا راہ وچ، تے نیچے تساں تکو پانی، پانی جیڑا ہے نا جی بڑی تیزی نال اپر آئی رہیا۔ ہور وی بندے اتھا آئی رہے اوپر۔ تے اے دکھ وی جیڑے جے ہے نا جی، او دربار پر جائی رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، شکر اللہ، تساں سناؤ۔ کیا ناں ہے؟ مصور علی۔ کدھر جائی رہے ہو؟ دربار پر۔ دربار پر؟ ہاں۔ کتھا نے ہو؟ اتھے ہی انکرا نے آں۔ انکرا نے ہو؟ انکرا نے۔ انکرا سے باہر کون جاندے نے؟ کون؟ خیر سی اج دربار کیاں جائی رہے؟ پھرنے ترنے۔ پھرنے ترنے واسطے؟ ہاں۔ روز اچھنے یا اج ہی آئی رہے؟ اج ہی آئے آں۔ اج پہلی باری؟ ہاں۔ چنگے ہو تساں بندے اتھے انکرا نے ہوئے تے مہینے میں سالا بعد اچھنے ہوئے سلام کرنے واسطے۔ ہاں۔ فیر سالا اے جان چنگا نہیں کہ روز پہنچی اچھنا؟ کون ہے ایڈا خاص، کون ہے؟ خاص کون؟ کون؟ ذرا عمر ہوئی گئی سن۔ سفر جاری ہے جی، اس ویلے اساں ڈھلی رہے ہاں سیڑھیاں نیچے۔ دربار جیڑی ہے جی، او اوپر ہے، تے پانی تساں چیک کرو تے او جا بہوں نیچے ہے۔ او عوام نیچے وی جائی رہی ہے جی، انجوائمنٹ کری رہی ہے۔ اے پاپا ہور تتراں واسطے بندوبست کری رہے۔ تے او سارا پاپا لگا شاں جی سیڑھیاں اتوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انہاں پاپے نا میں انتظار کری نا، پاپا ہور کول پہنچن۔ تے فیر انہاں نا استقبال کرنا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ جی ٹھیک۔ اج کدھر آئے ہوئے؟ السلام علیکم۔ دعا شعا منگنے۔ دعا شعا منگنے؟ کس نی؟ شادی نی؟ جی ہاں۔ ہاں۔ کوئی امید ہے قبول ہوسی؟ اساں وی اس وجہ سوں آئے ہاں کہ دعا شعا منگا اتھا دربارہ پر۔ اور سناؤ؟ ٹھیک۔ صحت ٹھیک ہے؟ جی ٹھیک۔ کیا ناں سی؟ عاصم؟ عاصم۔ ماشاءاللہ۔ سوہنا ناں کیا جی؟ شمس۔ شمس۔ اوہی ہے دربار سوں؟ جی۔ تو ہن کدھر تیاری ہے؟ وہ اوپر جی۔ اتھا اوپر کیا ہونا؟ دو اتھا ہی کھلتے ہیں نا۔ ہن ہوا لواسو ٹھڈی ٹھڈی، متا دعا قبول ہوئی جائے۔ ہاں۔ اے پاپا ہور گئے سن جی دربار اتے۔ دعا کس نی منگی نے؟ شادی ہوئی جائے۔ بھائی ہونا۔ شادی نی منگی نا؟ پکی گل ہے؟ یا ہور کوئی منگی نے؟ شادی۔ کتھوں ہے شادی؟ جتھوں مرضی ہوئی۔ ہونی چاہیے۔ ہونی چاہیے۔ کڑی ہوئے، جتھوں مرضی ہے شادی ہوئے، بھاویں یو کے سوں ہوئے تے بھاویں اتھوں ہوئے، بھاویں دیسی ہوئے۔ اے پاپے تے گئے سن اپر دربار بتائیے، ہن اساں تکنے اساں اپر جان ہونا نہیں، کیونکہ عوام اتھا کافی ہے، رش وغیرہ بھی کافی ہے، عوام کافی دوروں آئی ہے۔ تے اے بٹلی سوں آئے تے اساں خادم آباد بلکہ خیر سوں آئے ہاں۔ تے ہور عوام بھی آیا، اور اساں تکنے سو راستے وغیرہ لگی سی ہے۔ دربار سوں تساں ادھر پھرو تے اساں تکو شخصیتاں۔ اے بیٹھیاں ٹھڈیاں ہواواں لوائی رہیاں۔ السلام علیکم۔ ماسٹر صاحب۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ کیا حال ہے اور ماسٹر سناؤ؟ صاحب؟ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے اساں نیچا بالی وڑے۔ چھپنے جلنے۔ سین جڑے ہونے سن تو ہوئی گئے پہلے ہی۔ ہوئی گئے؟ او ہوئی گئے کیچ۔ ٹھیک ہے۔ اور سناؤ؟ ٹھیک ٹھاک۔ کدھر بیٹھے ہوئے؟ اے ٹھڈی ہوا لوانے۔ موسم انجوائے کری۔ اے اج لوائی رہے ہو یا روز اچھنے ہوئے؟ اج یہ کدے کدے۔ عید ہے نا۔ ٹھڈی تتی؟ تتی۔ تتی۔ ہن ٹھڈی ہوئی گئی، شام پئی گئی نا۔ ہن ہوا لگنی پئی سی نا دی۔ ماشاءاللہ اساں تکیا جی، ڈیم نا پانی جڑا ہے جی بڑی تیزی نال اوپر آئی رہیا۔ تے کتنے ٹائم بعد آئے ہو؟ ڈیڑھ دو مہینے ہوئی گئے۔ نہ، نہ۔ سوچے، سوچے۔ دو ڈھائی مہینے ہوئی گئے۔ دو ڈھائی مہینے۔ تو اس غلط پایا؟ نہ، وہ اس نا بک بک ہے نا۔ اچھا، اس اپنی بائی، تساں اپنی بائی ہے۔ جی ہاں۔ دربار پہ جانے نی خواہش ماڑے خیال ساری اتھے ہی رہسی ہے جی۔ اساں تکو کشتی والا بھی جنا نسی گیا، تو دربار جڑی ہے نا جی بڑے دور ہے، او اپر۔ می لگنا اج دربار ساری اتھے ہی ہے۔ اگلی واری اتھے آئیساں تو پھر دربار پہ جاساں۔ تے اتھے ہی جاساں کھلتے اساں، تو اساں نال ایک اور بندہ اساں نال موجود ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا نام ہے ماڑے پرو نا؟ محمد سعد۔ کیا جگہ سوں؟ کنڈور۔ تے اج کدھر آئے ہوئے؟ اج اساں ٹرین دے باہر آئے ہوئے ہیں، ویڈیو ایک بنانے ساں، شوٹنگ کرنے ساں، تے اس وجہ سے آئے ساں۔ اچھا، شوٹنگ کرنے ہوئے؟ جی۔ اساں چینل ہے کوئی؟ جی۔ کیا نام ہے اس؟ کنڈور ٹی وی۔ تے کہڑیاں ویڈیوز پر لانے ہوئے؟ ڈرامہ بنانے آں، شغلی ڈرامے۔ اچھا۔ اس ٹائپ نے ڈرامے شرامے لانے۔ تو ماشاءاللہ اتھا ہور بھی حضرات آئے، انہاں نال ملے شلے ہو کونی؟ ملی گئے۔ گپ شپ ہوئی ہے؟ گپ شپ۔ کیسا لگا تساں کی اتھا دربار اچھی تے؟ دربار تے اچھی تے بہت چنگا لگا۔ اتھا نے لوگ جڑے بندے نی بہت قدر کرنے۔ ٹھیک ہے۔ تے بندے نے بہت خیال رکھنے۔ اساں اتھا آئے ہاں، بھائی نے ملاقات کیتی، بیٹھے ہاں، اپر وزٹ کرایا، اپر گئے ہاں، پھرے ترے ہاں، تے ہن جانے سے ہاں، تے تساں ملی گئے، اساں آئے ملاقات کری۔ تے باقی پچھا تساں تکنے اس ویلے ڈیم نا پانی، او وی بڑی تیزی نال اپر آئی رہیا۔ بڑی تیزی نال اپر آئی۔ نہاتے ہو کونی؟ نہاتے کونی حالے جی، اے اساں نے بھرا جانا ہے، اسی آن سن نہاساں تے۔ اے بڑے پیارے بھرا ہے تساں نے۔ ہاں جی۔ ہاں۔ نہ، نہ، سر، چمی شمی مارو، بڑا ٹھنڈا پانی ہے، برفو نا پانی تو روڑی تے آیا اتھے۔ اے جناب، تے انجوائے کرو۔ جاسو جی، ابراہیم صاحب۔ او نہیں جانا، انہیں پانی چنگا ہی نہیں لگنا، او سالے اک واری نہانے عید ہی پر، تے عید گزری گئی ہے۔ ہاں۔ تے باقی دربار پہ گئے کونی؟ دربار پر ہوئی ہے۔ ہوئی گئے ہو؟ سلام کریے۔ سلام کریے۔ کیا دعا منگی اتھے؟ کیا سوچتا ہے؟ اگے ایک بندہ ملیا تھا، میں شادی نہیں تھا، دعا منگی ہے، شادی ہوئی جائے ہماری۔ اساں شادی نہیں کچھ دعا کرساں جی۔ اچھا، تساں شادی دور ہے؟ ہاں۔ شادی نی عمرہ تک نہ پہنچے۔ ہاں۔ چلو، ایسے ہی ہے۔ ماشاءاللہ، تساں تکو جی ویو شام نے ٹائم تک بہت ہی خوبصورت ویو ہے۔ عوام آئی رہی ہے، جائی رہی ہے دربار پر سلام کرنے۔ اس بعد تساں اگر منگلا ڈیم نا ویو تکو ہے تو ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو پیش اتھا کری رہیا منگلا ڈیم۔ تے ایہہ اساں جا ویو اتھا تکی رہے ساں، تے اتھا ساڑے نال ایک اور پاپا آئی گیا جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ کیا نام ہے ماڑے پرو نا؟ آصف جی۔ تساں اتھا آئے ہو تے گولے چھٹنا شروع ہوئی گئے۔ استقبال واسطے چھٹے کیا؟ ہاں، یہ کوئی سمجھو۔ تے کئی جگہ سوں اتھا آئے ہوئے؟ اساں جی خادم آباد۔ خادم آباد شریف سوں؟ شریفاں علاقے سوں اتھا آئے۔ شریفاں علاقے سوں۔ تے اساں تکیا کونی شریفاں علاقے کدے؟ جی۔ کدھر ہونے ہوئے؟ بس کم میں مصروف ہونے ہیں جی۔ کیڑا کم کرنے ہوئے؟ کم موٹر سائیکلاں نا۔ موٹر سائیکلاں نا۔ ظاہر ہے اتھا اساں کم کرنے سو، دیہاڑی ساں منہ جیڑا ہونا سی نا، او جی، کالا ہوئی جانا۔ یعنی توا ہونا کالا، اس طرح نہ ہوئی جانا سی۔ نہ، اس طرح نہیں ہونا، تھوڑا گھٹ ہونا۔ تھوڑا گھٹ ہونا۔ تھوڑا گھٹ ہونا۔ ظاہر ہے اتھاں کریم شریم لائی آ، رنگ شنگ کڈیا تے پچھانا نہ ہونے۔ نہ، نہ، جینوئن رنگ ہے۔ اے جینوئن رنگ ہے نا؟ جینوئن رنگ ہے۔ پر دیہاڑی میں یہ بنا پیا منہ کالا ہویا ہونا تے اس وجہ پچھانا نہ ہونا۔ یہ گل ہے۔ اج کدھر آئے سو؟ میں ویسے ہوا شا لوانے دا۔ ہوا؟ ہاں۔ اتھا کوئی چنگی ہوا لانی؟ چنگی آیا سی۔ ادھر شہرے کون لانی ہوا؟ کون جی؟ ہاں۔ پھر اسی نا مطلب ہے کہ تساں عوام کی آخنے اتھا اچھو ہے، ٹھڈی ہوا لواؤ۔ ٹھڈی ہوا لواؤ۔ اتھا اساں آئے ہاں تے ہوا جیڑی ہے نا، او جیڑی جھلنی سی نا، او بھی بند ہوئی گئی ہے۔ بند ہوئی گئی ہے۔ ڈیمے اساں تکو نا فائدے تے آئے نا جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے پاپا او جیڑے جی، لکڑی نا کھڑی ہے، ذرا چولہا تے انہاں پکھانا ہی آنا۔ اے لو۔ پاپا ہن کھڑی رہے لکڑی کار، اگ شگ بالسن۔ تھکی گئے ہو؟ اوہو، اللہ خیر، تکیا ہے۔ وعلیکم السلام، اور سناؤ؟ اللہ نا شکر۔ ساہ چڑھی گیا؟ ساہ تے چڑھنا ہونے تو کون۔ تے کتنے ٹائم اتھا لکڑی پئی ہوئی ہے؟ یہ اج ہفتہ ہوئی گیا۔ ہفتہ ہو گیا؟ جی ہاں۔ لکڑی شکڑی اچھنی پئی ہے؟ ماشاءاللہ، اچھنی تھوڑی بہت۔ ہاں، ڈیم کے چڑھی آ روز؟ ہاں، چڑھنا پیا، مزید اور چڑھسی ڈیم۔ اے، کتنے فٹ چڑھنا روز؟ تقریباً فٹ 1.5 فٹ۔ فٹ 1.5 فٹ۔ کھلا۔ تے آنے او کہ راہ جیہڑا ہے، ڈبی جاسی یا نہیں ڈبنا؟ اے اجے کوئی پکا پتہ نہیں۔ اے چانس وی ہے۔ پانی تو بڑی تیزی نال چلی گیا تھا۔ ٹھیک۔ تے پچھے اساں تک گورا صاحب۔ ہاں، گورا۔ انکرا مشہور شخصیت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے؟ شکر اللہ۔ کدھر گئے سو؟ اے دربار۔ دربار پر؟ سلام کری آئے ہو؟ سلام۔ ماشاءاللہ۔ تو باقی ہن نیرا شیرا پینا جانا جی۔ تے کوئی تیاری کرنے ہن گھر آلی سائیڈ، باقی تساں تکنے سو عوام جیہڑی ہے نا جی، او اوپر جیہڑی، کچھ اوپر تساں تکنے سو اتھے بیٹھے، سارے ہن جیہڑی عوام ہے نا جی، ذرا گھر جانی وی کیاں کہ نیرا پینا پیا۔ ظاہر اساں وی ہن گھر جاساں، اتھاں ہن کھلنے نال، نال ہی سو کہ نئے اجازت، دوبارہ ساڑی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے ساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔